Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Une autre séance concernant les exercices du chapitre 6 trigonométrie, ou al-hisab al-mutlaq. Pour le premier exercice, l'énoncé c'est ABC est un triangle rectangle en A. On va le dessiner ici. Rectangle en A, donc ABC. On donne AB est égal à 3 et BC, l'hypoténuse, c'est 5. Tout d'abord, pour la première question, calculer la longueur du côté AC. هنا بغينا نحسبوا طول ديال AC. إذا هنا عندنا ديال AB وعندنا ديال BC وعندنا ان تريونغل ريكتونغولير. دونك ضروري نفكروا فاش في تيوريم ديال بيثاغور، يعني مبرهنة فيثاغورس. إذا قلنا ABC est un triangle rectangle en A selon le théorème de Pythagore. اش كيقول لنا بيثاغور؟ كيقول لنا AB au carré plus AC au carré est égal l'hypoténuse au carré. إذا كيقول لنا مبرهنة فيثاغورس مجموع مربعي ديال عين يساوي مربع الوتر. إذا AB راه عندنا هنا 3 أو كاري بليس AC كنقلبو عليها سي لانكوني. BC عندنا 5 أو كاري، دونك 3 أو كاري سي 3 fois 3 سي 9. AC au carré est égal à 5 fois 5 c'est 25. Bon, AC au carré sera 25 moins 9, c'est 16. Donc AC au carré est égal à 16. 16, il y a 4 au carré. Donc AC sera 4. Ou bien on fait la racine carrée. Donc on a trouvé AC est égal à 4. Voilà pour la première question. Pour la deuxième question, calculer cosinus ABC, sinus ABC, tangente ABC. إذا بالنسبة للكوسينوس، الكوسينوس ABC اش كيقول لنا الكوسينوس ديال يعني أول حاجة خصنا نميزو أين الزاوية بغينا الزاوية ABC شابو على بي. شتيها؟ إذا غنديرو هنا الزاوية بي. إذا الكوسينوس اش كيعطينا؟ كيعطينا لو كوتي أدجاسون، يعني الضلع المحاذي اللي هو AB سيغ، ندير واحد اللون آخر، سيغ ليبوتينوس سيغ BC est égal. إذا عندنا AB est égal à 3, BC est égal à 5. Voilà pour le cosinus. نمشيو للسينوس. السينوس نديرو واحد اللون آخر. إذا السينوس ديال الزاوية B، ديما حنا كنهضرو على الزاوية B ها هي. إذا الزاوية السينوس ديالها هو الضلع المقابل أو الكوتي أوبوزي. الكوتي أوبوزي هو AC sur toujours sur l'hypoténuse. L'hypoténuse هو BC est égal à 3. إذا est égal à 4 sur 5. Voilà. Pour la tangente, c'est le côté opposé sur côté adjacent. إذا الكوتي opposé عندنا هو شنو هو AC sur، غنديرو باللون
نديرو باللون اللي خدمنا به باش نبقاو تابعين اللون. إذن le côté opposé c'est AC. Sur le côté adjacent c'est AB. Est égal 4 sur 3. Voilà pour la tangente. نقدروا نعاود نديرو هكا بالنسبة للطونجونت. نقدروا نخدمو بأن لا طونجونت ديال الزاوية بي هي سينوس ديال بي سير كوسينوس ديال بي. حنا لقينا السينوس ديال بي هي 3 سور 5. نقسموها على الكوسينوس ديال بي هي او بيان سينوس ديال بي قلنا هي 4 سور 5. ونقسموها على الكوسينوس اللي هي 3 سور 5 تيقال 4 سور 5. ونضربو هنا يولي ضرب في المقلوب 5 سور 3. وهاد 5 كنمشي مع 5 حتى نلقاو 4 سور 3. فوالا 2 méthodes pour calculer la tangente.